السلام عليكم يا جماعة مناطو نيجند كلي شريفاني رودن اور اي ترقا ديستو نيجند بانسن اي شايد اي جوز والاني بانسن تاور اي شلان نيجند تار دال لگا گتان تو اي پریشان شکرتا گند اي شرا گاڑی اي تاراني پرابلم اي لوڈ گاڑی اي تار نيجند بجي کم بای نو برد گاڑی روکتا اي نو سخر سوچ کرن کشا خجا میں جوز ان شا خجا مداتا تاکہ انفارمیشن کوئک انفارمیشن مخلوق برسی کوئک انفارمیشن برسی استاد السلام علیکم استاد اللہ کم زیر آگار رئیس تو کوٹ سخر آگار رئیس کیری تتوائی توس دا تزمان سر اخلاس کا تتوائی وہ زوائی میں دا ٹرک چتا سر آگار رئیس چیر اوڑی دا دلی خالی کو دلی خالی کوئی دا بانسون تارون لگی جی ٹھیک سو اچھا سر چھتے کجا میں جیو سن ہاں کجا میں جیو سن اسلامک ریلیف والا کجا خالی کھنے تھے کلی بادی نہیں کلی صدر بادی نہیں ہے ہاں نوڑے تاران مسئلہ چھوڑے بھی تاران مسئلہ ہے چھوڑے بانس لگن کنیل کن کچھ مسئلہ شاہ سیڈا روڑا رہا رہا شاہ سیڈا تار بطر بانس اچھا یہ کجا ملکے خاطران کلی بادی نہیں آوان ہے بادی نہیں کجا ملکے بادی نہیں کلی صدر باندی نہیں ہے یہ ماوانی مکان کب تک ہم باوان خاطر سامان ہے باز جوان زبردست باز جوان بو انفارمیشن کوئک انفارمیشن کیسے اما مخلوق دے گئتا تاکہ سر بہن اوکے خدا حافظ میرے فارم